يعطيكم العافية جميعا. اليوم رح نشتغل فونكسيون دي ليكونومي، يعني رح نطبق الفونكسيون على الايكونومي. رح نحكي اليوم على الفونكسيون دي كو. كيف يدير كو؟ كلمة كو يعني أكلاف أو الكلفة. Définition. Le coût de production représente l'ensemble des dépenses effectuées par les entreprises afin de réaliser leur production. الأكلاف هي مجموعة المصاريف اللي رح تصرفها أو رح تكلف هذه الشركة بعد ما تنتج هالمنتجات. يعني قديش بتكلفها، قديش رح تصرف هالشركة. هي مين؟ ليكو الأكلاف. لازم نميز بين الكو والبري. البري هو السعر، الكو هو الكلفة، ده بيكلف. طيب رح نبلش بالكو توتال. Coût total. Coût total égale coût fixe plus coût variable. Le coût total égale coût fixe plus coût variable. Coût total c'est tous les coûts، ou bien يعني الكلفة الكلية فينا نقول عنها. En général les coûts en général. coût fixe الكلفة الثابتة plus coût variable الكلفة المتغيرة. Si on dit que X est la quantité produite, alors coût total, la symbole est CT, donc CTX égale coût fixe CF plus coût variable CVX, c'est le symbole de chaque coût. Regardez coût fixe, alors la quantité produite est 0. يعني بس اللي الكو فيكس ده بحط الاكس ايجال 0 اولى كونتيتي برودويت. ليش عم نقول انه اولى؟ لانه في كل كونتيتي برودويت في سميها اكس، في سميها كيو، في سميها بي نامبورت كل فاريابل. لكن كو توتال ايجال كو فيكس بلس كو فاريابل. الان هون كتب لكم اياها. الكلفة الكلية كو توتال ايجال كو فيكس كلفة ثابتة سي اي بلس كو فاريابل الكلفة المتغيرة. هذا السيمبول لألون الكلفة الكلية بتساوي الكلفة الثابتة زائد الكلفة المتغيرة. رح نحكي بالتفصيل على كل وحدة شو هي، بس أهم شي cette règle-là coût fixe, coût total égale coût fixe plus coût variable. Coût fixe, donc la quantité produite est 0, x égale 0. Coût fixe. Le coût fixe est indépendant au niveau de production. يعني الكلفة الثابتة لا تتغير مع تغير كمية الإنتاج، ما له علاقة بكمية الإنتاج. يعني إذا أنتجت مثلا si on a une entreprise qui fabrique de fromage, le coût fixe est indépendant de la quantité produite du fromage. يعني الكلفة الكلية ما لها علاقة بكمية الإنتاج. يعني إذا أنا انتجت 100 علبة جبنة، الكلفة الثابتة مثلا 10,000 دولار. وإذا انتجت 1,000,000 علبة جبنة بتدل الكلفة الثابتة قد ايه؟ 10,000 دولار. ما دخل الكلفة الثابتة لا تتغير مع كمية الإنتاج. مثل شو الكلفة الثابتة؟ مثلا أجور محل، مثلا أجور موظفين، كهرباء. هالقصص اللي الثابتة بده يدفعها، يعني أنتج أو ما أنتج بده يدفعها صاحب هالمحل أو صاحب هالشركة. Regardez la courbe de coût fixe. C'est la quantité produite X, c'est le coût fixe en dollars. On a le coût fixe est représenté, la courbe du coût fixe est représentée par une ligne droite horizontale. ligne droite horizontale، يعني هون منحنى، هذا بنسميه منحنى متوازي. هون c'est-à-dire pour que la quantité produite 0, on a la quantité, le coût fixe est 2,000 $. Pour la quantité produite 20,
لا كونتيتي الكو فيكس رست 20 دولار، يعني كمية الكلفة الكلية أو الكلفة الثابتة عم بتضل قد 200,000 2000 دولار، ما عم تتغير مع تغير كمية الإنتاج. لكن بيكون شو لين دروات أوريزونتال سي لا كورب دي كو فيكس. Pour les coûts variables, comme ce nom, le coût variable dépend de la quantité produite. يعني الكلفة المتغيرة تتغير مع تغير كمية الإنتاج. يعني هيدي ما دخلها بالكلفة الثابتة، يعني قد ما بنتج يمكن يكلفوني أكتر. بالمنطق إذا واحد بينتج 10 قطع رح يكلفوه شي، وإذا بده ينتج 100 قطعة رح يكلفوه شي تاني. مثل واحد مثلا مصنع السيارات إذا بيصنعوا 10 سيارات كلفتهم رح تكون أقل مثلا من كلفة 100 سيارة. هيدي الكلفة المتغيرة، يعني بتتغير حسب الدعم بنتج. الدعم منتج بتكون كلفة غير. كرمال هيك رح يكون الكورب شو هون تصاعدي ومنحنى تصاعدي. إذا قلنا هون quantité produite X والcoût variable augmente. Le coût variable varie ou bien augmente avec la quantité produite. Commence par 0. C'est-à-dire si la quantité produite 0, le coût variable 0. لأنه هو له علاقة dépend de la quantité produite. إذا quantité produite 0 يعني إذا ما أنتجت شيء coût variable 0. هون رسمة فيها 3 كو تنشوفها 100% كيف فرق بيناتهم. X دائما la quantité produite الكمية المنتجة هون varie augmente. C'est la coût fixe. CF c'est la coût fixe car il ne varie pas avec la quantité produite. C'est une ligne droite horizontale. CV c'est quoi? Le coût, la courbe de la fonction coût variable car il varie avec la quantité produite. Et T c'est la coût total. بنلاحظ انه الكو توتال والكو فاريابل اثنيناتهم augmente avec la quantité produit. Comment les distinguer؟ كيف بميزهم؟ دايما le coût total ne s'annule pas. دايما ما بيكون صفر، يعني ما في ينطلق من هون. دايما بينطلق منين؟ من الكو فيكس. دايما بينطلق من محل كونتيتي دو كو فيكس، بينما الكو فاريابل بينطلق من زيرو. هذا تعريف الكو توتال والكو فيكس والكو فاريابل.